حير حير كم غالوب بحيه لكن كرتوش في دستور ما بيش ينوي يلا وهو اللي بنا إني يسوي كسر يسوي وي يسوي روب بحيه أو هول مي ما يكمان أيام نظامنا هو بسؤال كجري عيد كبوليس كم يدي ما كاني وايو وهذا يشجع يعني وهذا ما نعرفه ديكريت دي لغو اساسي مدحوين هي هوري سيرا يا قري عيد كبوليس كوسكي لكن يمكن سدا حيال كو قران عيد فورس غار او مدح برنامج كدغيا تاسل الدستور كقرك خلافت هاي قولب كبقول يا صدح يلا واطن يو بقول يا فر يلا واطن كو اسوت الماما يا عيد مد قرب كسي ودن ان صدحيين وحي كلام يجي هو سجننا أيضا هو قصر مايو وايو دستور كي قرر كوي يعني بمو قصرنا إلا هو باهي دي نو قمنا لوج يعني باهي لو قمنا شغل مهم تاي هذا أنا دستور كي نكتر لابسنا ما وهاي أنا ويتي أنا مش هاري كل يوم نكون هاي ده تكيد دوا نو دستور كي قرر إذا ولا دستور كي تيانو تلمع منا هاي أكثر أيام نقول ميسو وهي إلا باهي لو دي لقمو بن كران إلى كراين وإلا هو فجأة دستور waxa jiray ka ciidamo dhowro ay ka soo badan oo midna waafaqsanayn ee dastuurka waafaqsanayn saddexda ciidana wadanka sharciga ka ah ee dastuurku ogol yahay waa ciidanka militariga oo qodobka 193 ku dhisan iyo ciidanka booliska iyo asluubta oo ku dhisan qodobka 194 ku wada dhisan saddexda weeyaan marka ma aha in laga hadlo iska sii daayo dalka bawdo ma hadii dastuur buu leeyahay iyadoo ujeedada gaar ah lagaa hadal dastuurka hadaan ku socoyno la waa weyn oo waa ka bayrana wadeed si ay u noqdaan waa in ciidamada la hoos geeyo iyagoo oo dhisan oo loog yahay in shaqadood iyo waajibaadkooda loo baahan yahay qaran kuna u baahan yahay haddana maxaa wax ka jifayaba ciidan baaba la hoos geyn karaa maxaa wax ka lifayaan reer foors gaar ah noqdaan oo jananale oo tarise gaar ah oo hawlahoodu wataan yana ciidamadii kale la mid ah naa wixii isku mid noqdaan wixii la doon la abuuri karo dee wax waliba waxay ku cadaysayeen innagu gool aan hayn fiilim ee sidii ma nahay ni saddex iyo sanad kuma dari karo qof kuma dari karo waa dastuur kuma ma ogola waxaan lahayn markaa allah waafajiyo waa loo baahan yahay laakiin wixii waa inuu dastuurkii waafajiyo xeerkan wuxuu ka kooban yahay saddex iyo afartan qodob ayuu ka kooban yahay waxaa u baahan in wax ka bedel lagu sameeyo iyo kaabis 26 qodob oo ka mid ah 26 qodob oo ka mid ah ayaa u baahan in wax ka bedel iyo kaabis lagu sameeyo waxaa jirta sidaa uu danihii ka horreeyay sheegay in la waafajiyo dee dastuurka ciidan la hoos geeyo waxaa ku qoran halkan ciidan qaran baa ku qoran markaa ciidan qaran haddii la yidhaahona dee ciidan qaran wey ciidankani waa way ka hormarisaa dastuurka waa qodob qodobka kale waxaan taataabanayaa qayb ka mida 26 qodob dhammayn maaye laakiin dhowr qodobo ka mida hubal ayaan taabanaya for example marka waxa ku qoran qodobka 20-aad fulqadiisa aslaad xogta ciidanka dandaliska dandalisku wuxuu la wadaagayaa guddida golaha wakiilada oo keliya ee baarlamaanka la yiraahdo sabab golaha guurtidana xogta loola wadaagi waayo golaha wakiiladana loola wadaagaa waxay la tahay inaanay suurtagal ahayn waxaa kale oo ku qoran qodobka 20-aad fardadihiisa 27-aad mushaharka ciidanka dandamiska waxaa loo wareejin karaa meel kale oo markii la doono mushaharkooda lama siinayo ee waxaa loo wareejinayaa
مال كلا واسيدا أول أكلة أيام شهر كله نور ويتشين يا يو تاسينا وهذا كل بني دني خلق كتير حير كوي وهذا خير كرتان دينك الحير فيها يا يو وهذا خير كرتان قفش قالها سير مشهر كيس مال كلا أشرح درنا نور يتشيا هدو خد عاقق العقاب وقرب كار رسول الله شرع لبعض فرق بقوة هدو حكم عقامات كل بعض أو هل الصلاة هدو حكم كل حتى عقام لم يشيق هدو حكم كل بعض نكا آه مارك دم دمسك تودي بوحة لو حقوق لها يوم بوالية تاسراء حيران كود كيك سوهر تيدا قف كوحو وحكوا أي كرا مركو حكم عقابة أدو كرا دم بيسيبي وكل عاء أبوي رانتي سلعت صدق صرايو يو يكبرن لكن وانش أحمرين لح بلادي إلى صلب هذه اللي راح حقوق الله ابن بات كويدي تاسرة وحلبته ملا يا مرك على حقوق دي قفكو شخص يقولها هذه وشيل بعه جديد كدم دبس كوا قربك صدق هي صدق فرقة الشلال هذه قاديت كدم دلسك إذا قاديت كشعب كهدوش الكدح بعه وح الله عليه وح لقص قاديا متشربا كقرن قاديت كي النفط هي مال كاوداو عودي يستي وهذو ربا كقرن هلكن نفط بين هذا كي مال كيسونا هذو شرع الإسلام حتى مرة بقى كمد جنبه مرة بقى كمد عيد هذه ميد بنان كله له وحتى إذ الله إذ لو وله هذا الرقم مايو، بركة جديد كده دلسك، وحي قصة عضائي والنفوق إياه ماله بالباديو، وحي وجيستنا وحب الله جسوا قادم مايو حير كسيدا وابد رأي واسق خلاهوي، صرت جلنا معه، وهذا اللي جسوا قادم، وحكوا قرب قرب كا شر يصد وفرقد الله بعد يصدحات، إدي دبشدة. وحل عقابة وانا لجناحية دبك وحف التفاصيل على جبابهم دبك النوع بوي هي دتك عشرة يعني عقابته يحبس يحرق يكون متنسنا يعني وأدبل وعية قال وحكروت شرا قرب كافر طلاب وحشيج يا مجايا كلا عن ده حير كنا اللي جو بحين أو تفاصيل على جبابهم كل عصب مسيرة قرار وكلا خروج تمسيرة قرار وكلا حرونت مصيبة قرار وكلا لما قرن كلا يبدو مصيبة قرار وحلولة شوية حير كانت تفاول نسيس لك قرار بحنين وانيها هروشة قيوه لحي الله بعطوه قضوة كاملة اياه وحكا بيدا ليه كابي صباحا امي كاينتا اياه كسو كوبا يا وحالة مودا قروه الى انو صوبة قادم الحير كيو وحير كيها يا با يريهين با هولا كلا لها يو دابا تراني الله افتر كيوه ورغد يا عقو ورسليان كل نتقريون باسي تايو وحسنا هولي كريم المهنة يكون فوقنين أيوم بقى ما انتنا شراء مالكا وحن لاي حياركا هلوه قرارو إنا يدود بنا سعوتو شقد يقولوه كقبان لهانا هاي إلا قبطوه وده ما يستيران وحلقوا بشده يلينا أيانا نبو سعود شهدين لأي السلام عليكم ورحمة الله ما شاء الله سعود وادا لجانقات شركة التلسوم محمل وحي كود دياريسي أديق إنترنت كأي فايبر أوبتيكا كاسو حواريه سوكا لقوء لهين وقوشي وإيشا بليك تيدا انتو سوقود لنايو هذا البقم هاقر اللي إيكو استعمال سوشيال ميديا كون الدعوة ورركا عيارها إيو أونلين جيميسكا هادبا محمل سوق الشقوريقا حفيزكا إيو قوبتا دا شقو فضلا نقال السوحيدي نمبركا قابن 121